لا يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلال أخبر الأيام أنها في وصال. از بس که بکارتم را ایام صنف 8 خواندنم از دست داده بودم، ناترسانه به شکار مردان سرپول و ثروتمند نیز مشغول می شدم. مادرم روس بود و پدرم تاجیک. و یک دیدن عاشق این جوانمرد زیبا شدم و نقشه به دام افتادن او را کشیدم. السلام علیکم. امروز میخواهم برای شما مکتوب یک خواهر را بخوانم. با دقت گوش کنید، انشاءالله که خیلی تأثیر بخش است. السلام علیکم. من مریک هستم. در شرکت تجارتی کاتبه کارگزار شده کار میکردم. از بس که بکارتم را ایام صنف 8 خواندنم از دست داده بودم، ناترسانه به شکار مردان سرپول و ثروتمند نیز مشغول می شدم. عادی تر کرده گویم فاحشه بودم. پدر و مادرم هنگام 2 ساله بودنم از هم جدا شده بودند. هر کدام زندگی خود را داشت. مادرم روس بود و پدرم تاجیک. بعد جدا شوی مادرم با مرد روس ازدواج نموده به قزاقستان رفت. من باشم با بیبی مادریم در خانه 4 حجرگی سرجهاز به کمبودی به وایه رسیدم. بیبیم به 70 درآمده باشند هم تا حال طبیب بچه ها شده کار میکنند و درآمد خوب نیز دارند. من هم دانشگاه را ختم نموده ام، اما از روی اختصاصم کار کردن نخواستم. راستی از کودکی کسی مرا نصیحت نکرده است و نگفته است که حجاب پوش یا به درگاه پروردگار عبادت نما. خودم هم نمیدانستم که متعلق کدام دینم. نه کافر مطلق بودم و نه مسلمان کامل. روز به کارخانه امان محاسبی نمی به کار آمد و یک دیدن عاشق این جوانمرد زیبا شدم و نقشه به دام افتادن او را کشیدم. اما تمام صنعتم را به کار بردم ولی نشد. او طرفم نیم نگاه هم نکرد. از رئیس شرکت که عاشق زارم بود برای یک شبی همخوابگی به من تا $1000 میداد درباره محاسب پرسیدم. او در جواب نصیحت آمیز گفت: مریک، حاجی را به حالش گذار. او از اولاد ایشانزاده های بزرگ است و هیچگاه حرامی نمی کند. بعد وی زن و فرزند دارند. تو چی؟ زن و فرزند نداری؟ پرسیدم از رئیس. دارم اما من دیگرم و حاجی دیگر، پاسخ داد رئیس. آرزوی آغوش ایشان بچه زیبا آرامم نمی گذاشت و روز نزدش در آمده او را به گپ گرفتنی شدم، اما او به یک تمکین خاصه گفت: خواهر جان، اول بدنتان را پوشانید، بعد نزد من درآیید. روز دیگر لباسهای محکم پوشیدم و در سرم رویمال بسته نزدش در آمده به او اظهار عشق کردم. حاجی بی‌پروایانه ابراز داشت که به عشق من نیاز ندارد، چون که زن زیبا و فرزند سالم دارد. طول 1 ماه هر روز با او اظهار عشق میکردم و به خواری و زاری به پایش افتاده اشک میریختم، اما دل او گویا از سنگ بود. منی که در عمر 22 ساله ام چندین مرد را دیده آنها را چون حیوان رامشونده بازی می‌داراندم، عاشق شدم. به خاطر عشق ایشانزاده ام سترپوش شدم و نمازخوان. به یگان مرد گپ نمی‌زدم، اما عشق پاکم بی جواب ماند. ماه رمضان در آمد و در عمرم اولین بار روزه گرفتم. چون عادتی هر روزه ام صبح بر وقت به اتاق کاری حاجی در آمده از او خواهش نمودم که زن قرآن خوان را یابد تا که نزدش این کتاب مقدس را بیاموزم. اولین بار در نگاهش خوشبختی را دیدم و او دیواری آهنین تمکین خود را شکسته با تبسم زیبا ابراز داشت: بعد کار تو را نزد همسرم میبرم، از او میآموزی. گفت حاجی.
бегоҳ ҳамроҳи ҳоҷӣ ба хонааш рафтем. ҳавлии бошукӯҳу дарахтзор, наҳарчаи кабуде аз зари кати чӯбини кандакорӣ мегузарад. ба тамошои ҳавли овора омадани бонуи чодарпӯшро надида мондам. ассалом, хуш омадед, гуфт зани ба пешвози мо баромада. биби соро, ин кас марҳабо, ҳамкори мо мехоҳад қуръон омӯзад, гуфт ҳоҷӣ. аз кӯдакӣ ҳама маро Малик мегуфтанд ва ин қадар хушоҳанг будани номамро акнун фаҳмидам. 6 моҳ назди биби сорои соҳибҷамолу хушахлоқ қуръон омӯхтам ва аз бисёр паҳлӯҳои дини мубини ислом бохабар гаштам. он муҳаббати доштаам нисбати ҳоҷӣ ба як меҳри фарзанди падарӣ мубаддал шуд. қиссаи ошиқшавиамро ба биби соро нақл намудам. ӯ ба ханда гуфт ки медонад. ҳайрон шудам ки чӣ гуна ӯ рашқу хусуматро аз дилаш ронда ба ман меҳрубонӣ кард. ҳайрон машав марҳабоҷон, ба мо аз кӯдакӣ меомӯзанд ки гардани шайтонро шиканем, афзуд ӯ. ҳоҷиро бародар хондам. дар ин байн бибиам аз сактаи қалб фавтиду танҳо мондам. ҷои корамро иваз намуда муаллима шуда аз таҳти дил кор мекардам. роҳам якто буд, кор хона. корҳоямро ба сомон расонда сари ҷойнамоз менишастам. баъд аз 2 соли шиносоиямон бо биби соро маро барои бародари занмурдааш хостгорӣ намуд. маъракаи хоксоронаи ороста зани шавҳардор шудам. аз ин воқеаҳо 7 сол сипарӣ мешавад. имрӯз ман ҳамсари марди сарватманде ҳастам ки 6 бор хонаи худоро зиёрат намудааст ва 2 бор ман ҳамроҳаш будам. 2 духтарак ва 2 писараки зебо дорам. духтаронам бошад аз зани фавтидаи шавҳарам ҳастанд. боз моҳи рамазон фаро мерасаду ман сайди мусалмон шудани худро ҷашн мегирам. аз шумо низ шунавандагони азиз илтиҷо мекунам ки чизе мехоҳед аз худо хоҳед. ӯ раҳмону раҳим аст. бандаашро ноумед намесозад. ӯ раҳматан лилоламин аст. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. يعود الأحبة في ظل الإخاء تزيد المحبة. وعند اللقاء يعود الأحبة في ظل الإخاء تزيد المحبة. وعند